ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 6-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز يەنىلا شۇ جۇڭگو توغرىسىدا، ئەلۋەتتە شۇنداق بولىدۇ. چۈنكى بىزنىڭ بۈيۈك ۋەتىنىمىز ئۇيغۇرىستان خىتاينىڭ مۇستەملىكىسى، ۋەتەنداش. شۇڭا بىز قارشىلىق كۆرسىتىش ئىچىدە ۋە قارشىلىق كۆرسىتىش ئالدىنقى سېپىدا ئولتۇرۇپ كېتىۋاتىمىز، ۋەتەندىشىم. بۈگۈنكى خەۋەردە نېمە دەيدۇ دېسىڭىز، ھازىر دىڭ شىشياڭ قاتارلىقلار، يەنى شى جىنپىڭغا نېمە، ۋارىس بولىدىغان كىشىلەر. مەسىلەن، دىڭ شىشياڭ، ۋاڭ شياۋخۇڭ كەينىگە قارىتىپ نەيزە ئۇردى. ئالدىن كۆرەرلىك ۋاڭ چىشەن شى جىنپىڭغا تەھدىت سالدى. دايۈپەي ئەن 6-ئاينىڭ 21-كۈنى. يوتۇ. ۋارىس بولىدىغان كىشىلەر بۇلار ئەمەس، ھازىر بۇ خەۋەردە باشقىچە گەپ. ۋارىس بولىدىغان كىشىلەر كىم؟ بىر كۈنى دەيدۇ، ۋاڭ ياڭ دەيدۇ. بىر كۈنى دەيدۇ، دىڭ شىشياڭ دەيدۇ. بىر كۈنى دەيدۇ، تەيفېڭ دەيدۇ. مۇشۇنداق كىشىلەر قايتا-قايتا كەينى-كەينىدىن چىقىۋاتىدۇ. بۇنىڭدا بىر سىرلىق تەرەپ نېمە دېسىڭىز، ۋەتەنداش، ھاكىمىيەت يىمىرىلىش دەۋرىدە ھەر بىرسىنىڭ قورسىقىدا بىر مۇددىئا، ھەر بىرسىنىڭ قورسىقىدا بىر خىل گەپ. ھازىر خۇ جىنتاۋنىڭ ئوغلى خۇ خەيفېڭ دېگەن شاڭخەيدە ئوتتۇرىغا چىقتى دەيدۇ. مۇشۇنداق كېلىدىكەن-دە، ۋەتەنداش، بۇ بىر قانۇنىيەتكەن-دە. ھەرقانداق بىر مۇستەبىت ئەلدە ھاكىمىيەت تېگىشىلىدىغان ۋاقىتتا بۇ بىر قانۇنىيەتكەن. چۈنكى مەيلى شى جىنپىڭ دېگەن، مەيلى ماۋزېدۇڭ دېگەن، مەسىلەن، ماۋزېدۇڭ لىن بياۋنى ۋارىس قىلىپ بەلگىلەپ ئاساسىي قانۇنغا كىرگۈزگەن ئىدى، ۋەتەنداش. كېيىن ئۇنىڭ ئۆزى چىدىماي قويدىغۇ، ۋەتەندىشىم. ما خىتاينى كۆرۈڭ، ئۆزى بەلگىلىگەن ۋارىسقا خىتاي ئۆزى چىدىماي، ئاخىرى سۇيىقەست بىلەن ئۇنى موڭغۇلىيەنىڭ ۋېندىرخان ئۆلكىسىدە راكېتا قويۇپ بېرىپ، كەينىدىن ئايروپىلان ۋەقەسى پەيدا قىلىپ، لىن بياۋنى ئۆلتۈردى. ھازىر شى جىنپىڭمۇ 12 يىل ئۆتتى، ھازىرغىچە بىر ئادەمنى ئىزباسار دەپ بەلگىلىگىنى يوق. مەسىلەن، بۇنىڭدىن بۇرۇن خۇ جۇنتاۋ، خۇ چىڭخۇا دېگەننى ئېغىزغا ئېلىپ، مۇشۇ ئىزباسار بولىدۇ، بۇنىڭدىن كېيىنكى قۇرۇلتايلاردا سايلىنىدۇ، بۇنىڭدىن كېيىنكى ۋەزىپىسى ئادا بولغان كىشىنىڭ ئورنىغا مۇشۇ كىشى ئۆتىدۇ دېگەنىدى. مۇشۇ 12 يىل كېيىنكى 20-قۇرۇلتايغىچە، پارتىيەنىڭ قۇرۇلتايغىچە شى جىنپىڭ بۇ ئادەمنى، خۇ چىڭخۇانى چەتكە قېقىپ، چەتكە قېقىپ، مۇشۇ يەرگە كەلدى. يېقىندىن بېرى بۇ كىشىنىڭ ئىسمى چىقىۋاتىدۇ. ۋاڭ ياڭنىڭ ئىسمى چىقىۋاتىدۇ. كۆپرەك ئېلىنىۋاتقىنى گۇاڭدۇڭ ئۆلكىسىنىڭ سېكرېتارى بولۇپ ئىشلىگەن. كېيىن 19-قۇرۇلتاينىڭ سىياسىي بيۇرونىڭ ئەزاسى بولغان ۋاڭ ياڭنى رەئىس بولىدۇ ياكى شى جىنپىڭ ۋارىس بولىدۇ دېگەن. ئەمدى ھازىر ئۇ گەپلەرنىڭ ھەممىسى قېلىپ، كەينى-كەينىدىن يېڭى نامزات، يېڭى نامزات، يېڭى ئىسىملار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. يېڭى ئەمەس. بۇلارنى يېڭى دېگىلى بولمايدۇ. سەۋەب ئاشۇ ھاكىمىيەت ئىشلىگەن ئادەملەر. بۈگۈن مۇئاۋىن بولسا، ئەتە راستتىن بولغان. بۈگۈن چاڭۋېي ياكى دائىمىي ھەيئەت بولسا، ئەتىسى رېنداغا خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا باشلىق بولغان، مۇشۇنداق گەپ. ھەممىسى ئايلىنىپ يۈرۈپ، شۇ كومپارتىيەنىڭ ئادەملىرى، كومپارتىيەنىڭ كادىرلىرى، كومپارتىيەنىڭ رەھبەرلىرى بولغان كىشىلەر. بىز ئۆتكەندە قايتا-قايتا تەكىتلىدۇق، زامان ئۆزگەردى. بۈگۈن سەن كىمنى تەيىنلەش مەسىلىسى، جۇڭگو كومپارتىيەسىگە نۆۋەتتە كىمنى رەھبەر قىلىپ تەيىنلەش مەسىلىسى سېنىڭ ئىختىيارىڭدىكى ئىش ئەمەس، جۇڭگو كومپارتىيەسى. ھەرقانداق بىر جۇڭگولۇقنىڭ ئىختىيارىدىكى ئىش ئەمەس، جۇڭگو كومپارتىيەسى. بۇ ئىگىسى بار جاھان. ئىگىسى بار جاھاندا ئىگىسى بەلگىلەيدۇ. ئاندىن شۇ كىشى بۇ قېتىم جۇڭگو كومپارتىيەسىگە رەھبەر بولۇپ ئولتۇردى. ئەگەر مۇشۇ شەرتلەر ئاساسىدا، يەنى بىز ئۇزۇندىن بېرى سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقان شەرتلەر ئاساسىدا كومپارتىيە ئېتىراپ قىلىش ۋە كومپارتىيە ماقۇل دېيىش ئىندەككە كېلىش بىلەن شۇنىڭغا يول قويسا، چەت ئەل ياكى خەلقئارا جەمئىيەت، ھازىر چەت ئەل خەلقئارا جەمئىيەت دەپ تۇرايلى، باشقا ئىسىمنى ئېغىزدىن چىقارماي، تەستىقلىسا، ماقۇل كۆرسە، شۇ ۋاقىتتا سەن جۇڭگو كومپارتىيەسىگە ۋارىس بەلگىلىيەلەيسەن. ئەگەر مۇشۇ قېتىمقى ئۆزگىرىشتە تاسادىپىي ۋەقە ياكى سەن كۈتمىگەن ياكى خەلقئارا جەمئىيەت كۈتمىگەن بىر ۋەقە، ناھايىتى زور ۋەقە يۈز بېرىپ، جۇڭگو كومپارتىيەسى يىمىرىلىش، گۇمران بولۇش، جۇڭگودا توزۇپ كېتىش، جۇڭگودا تارقىتىۋېتىشتىن ئىبارەت مۇشۇنداق بىر تارىخىي پۇرسەتكە ياكى مۇشۇنداق بىر تارىخىي جەريانغا كىرىپ كېلىدىغان بولسا، جۇڭگو كومپارتىيەسى تامام ھالاك بولىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا بۇ يەردە ئىزباسار مەسىلىسى ئەمەس، ۋەتەنداش. جۇڭگودا باشقا بىر گەپ ئوتتۇرىغا چىقىدۇ، خۇددى سابىق سوۋېتلەردە. بولشېۋىك پارتىيەنىڭ سېكرېتارى ئۇ بۇ دېگەن ئەمەلدىن قېلىپ، پىرېزىدېنت تۈزۈمىگە بىر كېچىدىلا ئۆتكەندەك. پىرېزىدېنتلىق سايلام تۈزۈمىگە بىر كېچىدىلا ئۆتكەندەك. مۇشۇنداق ئىشلار، تارىخ، دۇنيا شۇنداق ئىشلار. ھازىر ئەمدى مەيلى كىم كىمكەن، دېڭ شياۋشياڭ دېگەن قوشۇلۇپتۇ. ۋاڭ شياۋخۇڭ دەپ قوشۇلۇپتۇ. ئەمدى بۇ كىشىلەر كەينىگە قارىتىپ نەيزە ئۇردى دەيدۇ. مەسىلەن، تۈنۈگۈن بىز سىلەرگە نېمە دېدۇق؟ ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ شياۋخۇڭ قاچتى دېدۇق. بۈگۈن ئۇنى تۈنۈگۈن سەن يالغان سۆزلىدىڭ دېگەن ئىدۇق. بۈگۈن بۇ خەۋەر يەنە كەپتۇ. مانا، ھازىر ۋاڭ شياۋخۇڭ، دېڭ شياۋشياڭ. دېڭ شياۋشياڭ سېكرېتارىياتنىڭ سېكرېتارى، بۇ ئىككىسى بىراقلا شى جىنپىڭدىن يۈز ئۆرۈپتۇ، ۋەتەنداش. ئەسلى شۇنىڭ گۇرۇھىدىكى ئادەملەر يۈز ئۆرۈپتۇ. بۇ يەردە بىر مەن تاقىۋا دەپ بىر قېتىم ئېيتقانىم ئېسىڭدە بار، ئېسىڭىزدە باردۇ، ۋەتەنداش، نېمە دېدىم؟ خىتاي دېگەن بۇ مىللەتنىڭ ھاكىمىيەت ئىشلىرىغا ئارىلىشىدىغان، ھاكىمىيەت ئىشلىرىدا كادىر بولۇپ ياكى رەھبەر بولۇپ ئىشلەيدىغانلىرى، يۇقىرىدىن تۆۋەنگىچە ھەممىسى قولىغا كەلگەندە قىلىۋېلىش، ئېتىۋېلىش، يېتىۋېلىش، يېيىۋېلىش، چىچىۋېلىش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى بېجىرىدۇ، ئورۇنلايدۇ، چوقۇم شۇنداق قىلىدۇ. بېشىغا كۈن كەلگەندە تەسلىم بولۇشقا تەييار. مانا بۈگۈن مۇشۇ خەۋەرلىرىمىز ئىچىدە ھازىر بىر جۈملىنى ئىشلىتىمىز، ئۇ نېمە دېسىڭىز، ھازىر رەئىس بولۇپ تۇرغان ياكى پارتىيە سېكرېتارى بولۇپ تۇرغان شى جىنپىڭ تەسلىمنامە يازدى دەيدۇ. خىتاي تىلىدا بۇنى جەنتاۋ دەيدۇ. ئەمدى تەكشۈرۈشنامە دېسىڭىزمۇ بولىدۇ ئۇيغۇر تىلىدا. لېكىن بۈگۈن بۇنى قىسقا خەۋەرلەردە تەسلىمنامە يازدى دەيدۇ. ئەمدى بۇنىڭ يازما شەكلى كەلگەندە، بەلكى سىلەر بىلەن بۇنى ئۇچراشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئىككىنچى خەۋەر مۇنداق. ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو كومپارتىيەسىگە قاتتىق قارشى تۇرۇشقا ئۆتتى. ئاخبارات يەشمىسى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، يادرولۇق كۈچ پەقەت بىر بولىدۇ. مەركەزدە جۇڭنەنخەيدە ھېسابتا يادرولۇق كۈچ پەقەت بىر بولىدۇ. جاڭ يۈشيا دۆلەت رەئىسىگە تىكىلىپ قاراپ قالدى. يەنى ھازىر كۆزىتىۋاتىدۇ، نازارەت قىلىۋاتىدۇ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى. جاڭ يۈشيا ھەربىي گېنېرال ئادەم، كۆپرەك ئىسمى چىقىۋاتقان، مەسىلەن، ھەربىي ھوقۇقنى تامام ئىگىلىدى دېيىلىۋاتقان جاڭ يۈشيا ھازىر نۆۋەتتە رەئىسكە، يەنى رەئىس شى جىنپىڭغا تىكىلىپلا قاراپ قالدى. شى جىنپىڭغا قارشى گۇرۇھنىڭ ئىچكى قىسمىدا ھوقۇق تەقسىم قىلىش باشلاندى. مانا ھازىردىن باشلاپ ھوقۇق تەقسىم قىلىش باشلاندى. باشتا نېمە دېدۇق؟ قورساق كۆپۈكى، قورساقتىكى غۇم، قورساقتىكى مۇددىئا پىكىرلەرنىڭ ئۆزى ھازىر ھەر قانداق كىشىلەر، جۇڭنەنخەيدە مەركەزدە ئىشلىگەن ھەر قانداق كىشىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. مەقسەت پەقەتلا بىر ھوقۇق ئېلىش. لېكىن بۇ قېتىم ئۇنداق ئوڭاي ئەمەس دېدۇققۇ. خەلقئارا جەمئىيەت يول قويسا ماقۇل دېسە، سەن بۇ ھوقۇقنىڭ بېشىغا كېلەلەيسەن. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. ئوتتۇرا شەرق جىددىيلەشتى. تەيۋەن جۇڭگو ئارمىيەسىگە تىكىلىپ قاراپ تۇردى. ئەنگلىيە، ياپونىيە ھەربىي پاراخوتى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. ھازىرغىچە نېمە دەپ كەلدۇق؟ مەسىلەن، خاماس، ئىسرائىلىيە ئوتتۇرىسىدا ئۇرۇش. ئوتتۇرا شەرق. سۈرىيە، باشار ئاسادنى ئاغدۇردى. بۇنىڭ ئىچىدىكى ئىچكى تەرتىپ ۋە ئىچكى تەرتىپكە مۇناسىۋەتلىك ھەرىكەتلەر. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن كەلدى نۆۋەت ئىسرائىلىيە، ئىران. مۇشۇنداق تىزىپ كەلسەك، ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت سىياسىي، يەنى تاشقى سىياسىتى، يەنى ئوتتۇرا شەرققە كەتتى ياكى يەنى ئوتتۇرا شەرققە مەركەزلەشتى دېسىڭىز، بۈگۈنكى كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندى تىنچ ئوكيان رايونىنى، بولۇپمۇ تەيۋەن بوغۇزىنى ئۆز ئىختىيارىغا تاشلاپ قويغىنى يوق. بەلكى ئامېرىكا ئۇ تەرەپتە ئالدىراش بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىتتىپاقداشلىرى، مەسىلەن، قاراڭ، ئەنگلىيە، مەسىلەن، قاراڭ، ياپونىيە. بۇ ئىككى بۈيۈك دۆلەت مۇشۇ ئارىلىق تۈنۈگۈنلەردىن تەيۋەن بوغۇزىدىن ھەربىي پاراخوتلىرىنى ھەيدەپ ئۆتتى. بۇ خەۋەرنى تارقاتقان ئورۇن قايسى؟ ئۆتتى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. تور بېتىنىڭ ئىسمىنى يازماپتىم، كەچۈرۈڭلار، يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئىراندا ھۆكۈمەت، ھاكىمىيەت ئاغدۇرۇلسا، بېيجىڭ ئالاقزادە بولىدۇ. ئىسرائىلىيە بىر زەربە بەرگەن ئىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كېمىسى ئوتتۇرا شەرقتە ئۈزۈلدى ياكى ئۆرۈلدى. ئوتتۇرا شەرققە كىرگەن، بۇ ھېلىقى مەنىۋى ئوق چۈشتىمۇ؟ ئوتتۇرا شەرققە كىرگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ قىلغان ئەتكەنلىرىنىڭ ھەممىسى، يەتمەكچى بولغان مەقسەت مۇددىئالار ۋە قوللانغان تەدبىرلەرنىڭ ھەممىسى خۇددى دېڭىزدا ئۆرۈلگەن كېمىدەك ئۆرۈلدى. شىنتيەن يۈزمۇ-يۈز تور بېتى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. مانا يۇقىرىقىغا ئوخشاش ئىككىنچى، بۇ 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. ئامېرىكا ۋاڭ لى تور بېتى نېمە دەيدۇ بۇ؟ ئەنگلىيە، ياپونىيە ھەربىي پاراخوتلىرى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. جۇڭگو كومپارتىيەسى سەكرەشكە باشلىدى. 74 دانە ئايروپىلان ئەۋەتتى. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئاخىرقى ساناقتىن سانىلىشقا باشلىدى. كۆردىڭىزمۇ؟ بۇ مۇشۇنداق ھۆكۈم قىپتۇ بۇ. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئاخىرقى ساناقتىن سانىلىشقا باشلىدى. شىمالىي ئامېرىكا ۋاڭ لى تور بېتى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. ئاڭلاشلارغا قارىغاندا، شى جىنپىڭ ئوتتۇرا ئاسىيادىن جۇڭگو ۋەتىنىگە قايتىپ كەلگەندە، جاڭ يۈشا ئۆيىدىن ئېلىپ كەتكەن. ئۆيىگە كىرە كىرمەيلا دېگۈدەك ھېسابتا، جۇڭنەنخەيدىكى ئۆيىگە كىرگەن ۋاقىتتىلا پايدىلىنىپلا، شۇ ۋاقىتتىلا جاڭ يۈشا، گېنېرال جاڭ يۈشا يەنىلا شى جىنپىڭنى ئېلىپ كەتكەن. تۈنۈگۈن نېمە دېدۇق؟ يەر ئاستى بومبا پاناغا، بومبا پانا ئۆيگە نەزەربەند قىلدى دېگەن ئىدۇق. ئەنە بۈگۈن بۇ راست بولۇپ چىقتى. بۇ خەۋەردە جاڭ يۈشا شى جىنپىڭنى تۇتۇپ ئېلىپ كەتتى. ئاندىن ليۇ يۈەن يېقىندا زور ئىش قىلىدۇ. بۇ ليۇ يۈەن دېگەننى كىم دېگەن سىزگە تونۇشتۇرۇپ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ سابىق رەئىسى لى شاۋچى. ماۋزېدۇڭ تەرىپىدىن مەدەنىيەت ئىنقىلابى جەريانىدا قىيناش بىلەن ئۆلتۈرۈلگەن سابىق رەئىسى، شۇنىڭ ئوغلى ليۇ يۈەن. بۇ كىشى ئامېرىكىدا ئىدى، ھازىر جۇڭگوغا بېرىپ بوپتۇ. قانداق ئىش بىلەن؟ ئەمدى ئۆزى بىلىدۇ ئۇنى، سۈرۈشتە قىلىپ ئولتۇرمايمىزغۇ، ۋەتەنداش. جۇڭگوغا نەزەر تور بېتى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئوق مەركىزى دۆلەتلەر ئىتتىپاقى يىمىرىلدىمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى ئىرانغا يوشۇرۇن ياردەم بەرگەندىمۇ يەنىلا مەغلۇپ بولۇشتىن قېچىپ قۇتۇلالمايدۇ. باشتا ئېيتتۇققۇ، كېمە مەنىۋى ئوخشىتىش. كېمە يەنە ئوتتۇرا شەرققە سىڭىپ يۈرگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىتى تامام مەغلۇپ بولدى. ئەمدى مەيەردە نېمە دەيدۇ؟ قانچىلىك كۈچ كۆرسەتسەڭمۇ، ئوتتۇرا شەرققە كىرسەڭمۇ، ئىرانغا ياردەم بېرىمەن دەپ ئوتتۇرىغا چىقساڭمۇ، مەغلۇپ بولۇشتىن قېچىپ قۇتۇلالمايسىز، جۇڭگو كومپارتىيەسى چوقۇم مەغلۇپ بولىسىز. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يەر شارى ئىستراتېگىيەلىك سىياسىتى غەلىبە قىلىدۇ. ھېسابتا ھازىر ئىران تېخى ئۇرۇش ئاخىرلاشمىدى. ئۇرۇش ئاخىرلىشىپ، ئىراندا ھۆكۈمەت ئاغدۇرۇلىدىغان، ئىراندا يېڭى ھۆكۈمەت سايلامغا چۈشىدىغان، يېڭى تەرتىپ، يېڭى سىياسەت ئورنىتىلىدىغان، يېڭى تەدبىر ۋە سىياسەتلەر تۈزىتىلىدىغان ھالەتكە كەلگەندە ئىراندىمۇ، شۇنىڭدىن كېيىن ئاخىرى مۇشۇ جۈملىنى بىز يەنە تەكرارلايمىز. شۇنىڭ ئۈچۈن ئاللا نېسىپ قىلسۇن بىزنى. ئۇ جۈملە قايسى؟ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يەر شارى ئىستراتېگىيەلىك سىياسىتى غەلىبە قىلدى. غەلىبە قىلىدۇ. ئوبزوردا تەيۋەنلىك پروفېسسور مېڭ جۈجاڭ، 6-ئاينىڭ 21-كۈنى يوتۇن. يەنە بىر خەۋەر. ئىران خەلقى خۇشاللىق ئىچىدە ھۆكۈمەتنىڭ ئاغدۇرۇلۇشىنى كۈتۈپ ئالىدۇ. خەلق قوزغىلىدۇ، ھاكىمىيەت ئالماشتۇرۇلىدۇ. ئاخبارات يەشمىسى، ئوبزوردا يەنە ئوخشاشلا مېڭ جۈجاڭ، 6-ئاينىڭ 21-كۈنى يوتۇن. يەنە بىر خەۋەر. ئوتتۇرا ئاسىيا، بۇنىڭغا دىققەت قىلىڭ جۇمۇ. ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەت شى جىنپىڭنى ئۇزىتىپ قويغاندا، بېشىغا قالپاق كىيگۈزۈپ ئۇزىتىپ قويدى. يەنى ماختاپ تۇر دېگەن گەپتە مەنىسى. بېشىغا قالپاق كىيگۈزۈپ قويۇپ ئۇزىتىپ قويدى. يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ كەينىگە يوشۇرۇنغان بېيجىڭ سىياسىي ۋەزىيىتىنىڭ مەخپىي تەرەپلىرىنى بىلەمسىلەر؟ بىز نېمە دېدۇق دېگەن بىر لېكسىيەمىز سوئال قويدۇققۇ. سەن نېمىشقا مۇشۇ ۋاقىتتا ئوتتۇرا ئاسىياغا كېلىپ قالدىڭ؟ نېمىشقا بەش دۆلەت يىغىنىنى ئېچىپ قالدىڭ؟ سېنىڭ مەقسىتىڭ نېمە؟ مەسىلەن، مۇشۇنداق، مۇشۇنداق دېدىڭ، ئىگىلىك ھوقۇق، زېمىن پۈتۈنلۈكىنى قوغدايمىز دېدىڭ، بۇ بۇرۇن دېيىلىپ بولغان گېپى ئىدى. بۈگۈن يەنە تەكرارلىدىڭ، مۇشۇ ۋاقىتتا قايسى ۋەزىيەتكە ئۈلگۈرۈپ كەلدىڭ ۋە قايسى ۋەزىيەتنى قارشى ئالماقچى ۋە قايسى ۋەزىيەتكە ماسلاشماقچى بولدۇڭ دەپ سوئال قويدۇق رەئىس شى جىنپىڭغا. ئەمدى مەن يەنە نېمە دەۋاتىدۇ؟ قاراڭ ھە، ۋەتەنداشلار. يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ، يەنى ئوتتۇرا ئاسىيادا ئېچىلغان، ئاستانىدا ئېچىلغان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ كەينىگە يوشۇرۇنغان بېيجىڭ سىياسىي ۋەزىيىتىنىڭ مەخپىي تەرەپلىرىنى بىلەمسىلەر؟ ھازىر كەلدى، ئاڭلىيالمىدىم. ئاڭلايمەن، ئەتىگەنلىككە جاۋاب بېرىمەن جاۋابىنى، ۋەتەندىشىم. بۇنى يازغان كىشى تور بېتى ھازىر يېڭىدىن چىقتى. يېڭىدىن چىققان بىلەن جانلىق ئىشلەۋاتقان تور بېتى رېنمىنباۋ. 44 مىنۇت ئىلگىرى، قانداق؟ 44 مىنۇت ئىلگىرى، ھازىرلا كەلدى. 44 مىنۇت ئىلگىرى، 6-ئاينىڭ 21-كۈنى يوتۇن. دېمەك، بۇ قېتىمقى رەئىس شى جىنپىڭنىڭ ئوتتۇرا ئاسىيا سىياسىتى، ئوتتۇرا ئاسىيا زىيارىتى شى جىنپىڭنى ۋاڭ ياڭ قاتارلىقلارنىڭ نەزەربەندىدىن بوشاتقانلىقى، قازاقىستاندىن قايتىپ كەلگەندىن كېيىن ئوتتۇرا ئاسىيادىن، باشتا ئېيتتۇق، گېنېرال جاڭ يۈشانىڭ بۇنى يەنە قولغا ئېلىش دېگۈدەك نەزەربەند قىلىش، مىرزا قاماققا ئالغانلىقى، ئۇنىڭ ئوتتۇرا ئاسىياغا چىقىشى شۇنداق بىر زۆرۈرىيەت. ھازىر سىلەرگە بىز ئېيتىپ بېرەلمەيدىغان، لېكىن كۆڭلىمىزدە سان بار، تەسەۋۋۇرىمىزدا سان بار دەيمىز، سىلەرگە ئېيتىپ بېرەلمەيدىغان، سۆزلەپ بېرەلمەيدىغان شۇنداق ئىشلار تۈپەيلى شى جىنپىڭ ۋاقتى كەلگەندە ئوتتۇرىغا چىقىدۇ جۇمۇ، ۋاقتى كەلگەندە. شى جىنپىڭ ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلدى، ئوتتۇرا ئاسىيادىن قايتىپ كەلدى. ئوتتۇرا ئاسىيادا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى، قايتىپ كېلىپلا بومبا پانا ئۆيگە يەنە قايتا نەزەربەند قىلىندى. مانا بۇ سىياسەت، ۋەتەنداش. بۇ خەۋەرنى يازغانلار رېنمىنباۋ، ئانا، 44 مىنۇت ئىلگىرى، 6-ئاينىڭ 21-كۈنى يوتۇن. يەنە بىر خەۋەر. بىردىنبىر ھۆرمەتكە سازاۋەر كىشىنىڭ ئىزباسارى. بۇ كىم؟ كىم ئىزباسار بولۇپ چىقىدۇ؟ شى جىنپىڭ رەسمىي تەسلىمنامە تاپشۇردى. مانا. ئەمدى ئاخىرى تەسلىم بولۇش ئۆتكەن ئوخشايدۇ. تەسلىمنامە تاپشۇردى. كىمگە؟ بەلكى جاڭ يۈشاغا. كىمگە؟ بەلكى شى جىنپىڭغا قارشى گۇرۇھتىكىلەرگە. تەسلىمنامە يازدى، تەسلىمنامە تاپشۇردى. شى تەيفېڭ سىرلىق ھالدا ئۈچ دەرىجە ئۆستۈرۈلدى. بۇ شى تەيفېڭ دېگەن يېقىندا بىز سىلەرگە سۆزلىگەن ئىسمىنى ئاتاپ، مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى. ياق، مەركىزىي كادىرلار تەپتىش دېگەندەك. مۇشۇنداق ئورۇنغا قويۇلغانىدى، ئىككى ئادەم ئىدى، بىرسى بۇ، بىرسى يەنە باشقا. بۇ شۇ شى تەيفېڭ ھازىر مۇشۇ كۈندە ئۇنىڭ دەرىجىسى، مەسىلەن، جۇڭنەنخەي ھۆكۈمەت تەرتىپىدىكى، پارتىيە تەرتىپىدىكى دەرىجىسى ئۈچ نۇقتا يۇقىرى ئۆستۈرۈلدى دەيدۇ. بۇنىڭ ئۆزى بىر سىرلىق گەپ، شى تەيفېڭ. بىزگە، سىزگە، بىزگە تونۇشلۇق ئەمەس، ئانچە تونۇشلۇق ئەمەس. تۇيۇقسىزلا پەيدا بولۇپ قالدى ئۇ ئادەم جۇڭگو ھاكىمىيەت ئورگىنىدا. شى تەيپىڭ، نېمە، شى جىنپىڭ تەسلىمنامە تاپشۇردى. شى تەيپىڭ سىرتتا قالدى. ئۈچ دەرىجە ئۆستۈرۈلدى. پارتىيە، ھۆكۈمەت ھوقۇقىنى ئىگىلىدى. مانا ئەمدى بۇ. تۈنۈگۈن بىز ۋاڭ ياڭ، خۇ جىنتاۋ، جاڭ يۈشا ھازىر كونترول قىلدى ھۆكۈمەتنى، پارتىيەنى دېگەن ئىدۇق. ئەمدى بۇ يەردە بۈگۈن شى تەيپىڭ پارتىيەنى ۋە ھۆكۈمەت ھوقۇقىنى كونترول قىلدى دەيدۇ. بۇ قانداق ئۆزگىرىش؟ بۇنىڭمۇ جاۋابىنى ئەتە-ئۆگۈن كۆرىمىز، ۋەتەندىشىم. بۇ شى تەيپىڭ ھازىر پارتىيە، ھۆكۈمەت ھوقۇقىنى ئىگىلىدى. گەپ قىلغۇچىلار تور بېتى، 6-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ، 4 سائەت ئىلگىرى. ۋەزىيىتىمىز مانا مۇشۇنداق. جۇڭگونىڭ ۋەزىيىتى. ئەمدى ئىراننىڭ ۋەزىيىتى يەنە ئۆز ھالىدا ئاشۇنداق كېتىۋاتىدۇ. 2 ھەپتىدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى بىز جاۋاب بېرىمىز دېدى. مېنىڭچە 2 ھەپتىگىچە بولغاندا ئىسرائىلىيە مۇشۇ غەيرىتى بىلەن مېڭىۋېرىدىغان بولسا، ئىراننىڭ مەسىلىسىنى بەلكى ئىسرائىلىيە ئۆزى بىر تەرەپ قىلىۋېتەلەيدۇ دەپ ئىشەنسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ئىسرائىلىيە بۇ ئوتتۇرا شەرقتە قۇدرەتلىك دۆلەت. ئىران، شۇنىڭدىن كېيىن ئىران تەسلىم بولۇپ، ئىراندا ھاكىمىيەت ئالمىشىدىغان بولسا، ئەمدى سىز بىز ئويلايدىغان نەرسە بۇ ھاكىمىيەت ئوق مەركىزى دۆلەتلەر ئىتتىپاقىنىڭ يىمىرىلىشىنى كەلتۈرۈپ چىقارسا، بۇ ئىش رۇسىيەگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ جۇڭگوغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئۈچ دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر سەۋەبىدىن يەنە بىر-بىرىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇنى ئاستا-ئاستا كەينىدىن كۆرىمىز. تۈنۈگۈن رۇسىيەنىڭ نېمە دېگەن ئىدى؟ ئۇلار رۇسىيە ئۆزىنىڭ ئالىملىرىنى، يادرو قوراللىرى ئالىملىرىنى چېكىندۈردى ئىراندىن. بىراق بىز ئىرانغا ئارىلاشمايمىز، ھەربىي ئىشلارغىمۇ ئارىلاشمايمىز دەپ كەتتى رۇسىيە. بۈگۈن يېقىن ئىككى كۈندىن بېرى تۈنۈگۈن، بۈگۈندىن باشلاپ ھېچقانداق ئىپادە يوق رۇسىيە تەرەپنىڭ. جۇڭگو تەرەپ ھازىر يا مۇشۇنداق ياردەم بەردى دېگەن بىر گەپ ئوتتۇرىدىن چىقمايدۇ ئىرانغا. ياكى ئىراننىڭ بۇ ئۇرۇشىنى قوللىدى، قوللىمىدى، ياكى ئىسرائىلىيەنى تەنقىد قىلدى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمايدۇ. قارىغاندا جۇڭگو كومپارتىيەسى قاتتىق ئويلىنىش ئىچىدە. بەلكى ئۇ تەيۋەن بوغۇزىدا ئىشتەرىمەن دېيىشىمۇ مۇمكىن. بەلكى ئىرانغا ياردەم بېرىمەن دېيىشىمۇ مۇمكىن. ئەمدى بۇ پەقەت مۇمكىنلىك ئىچىدىكى ئىشلار، ۋەتەندىشىم. ھازىرقى گەپ باشتا ئارىلىقتا بىر جۈملە سۆز ئېيتتۇق. ئوتتۇرا شەرقتە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى غەلىبە قىلىدۇ. غەلىبە قىلىدۇ. نۇسرەت ئاتا قىل ئاللا.